او ابا باٿ روم ڇڏ قسم ٿي ناني جو ڏاڏي جو اڙي ابا ڇڏ ابا نڪري ويندو ستڻ خراب ٿي ويندي ابا ڇڏ ابا. نه ڇڏيندومانء پٽ. اڙي چاچا ڇوڪري کي ڇو نٿو ڇڏين باٿ روم ۾. توکي خبر ئي ناهي ڇورو باٿ روم مان ٿي آيو ته وري بک لڳندس. واھ ڙي ابا واھ، واھ جو طريقو آ موبائل ڏسڻ جو. پٽ طريقو ٻريقو ناهي توجي ماء مون کي قسم ڏنو ته موبائل کي هٿ نه لائجانء. هلو گوگل منهنجي شادي ڪڏهن ٿيندي؟ پٽ آسرو ئي نه ڪر سرف ۽ شيمپو استعمال ڪر. مون کي ڏاڏو خواب ۾ آيو آ. اڇا پوء ڇا چيائين؟ چيائين پٽ دل کولي حرام پايون ڪر. هتي دوزخ ۾ جاء ڪانهي اسين پاڻ ڀتين تي چڙهيا ويٺا آهيون. الله جي نالي خيرات ڏي ڀاء. اچي فقير هي 10 رپيا نه نشو ڪجان نه شراب پيئجان. نه نه هن مان حج ٿو ڪري اچان. سنگت زندگي ۾ اگر سک وٺڻو اٿئو نه ته پنهنجي ماء کي رات جو زور ڏئي پوء سمهندا ڪيو. ڀلي پنهنجي ماء هجي يا پنهنجي ٻارن جي. ها ٿوري اورتي ڪر اورتي. ها ٺيڪ آ بس ٺيڪ آ. اڙي مون وٽ ته يار پيسا ڪانهن. اڙي اسد پوليس اچي وئي. ها هالي بوتل کڻي وڃ بعد ۾ پيسا ڏجان. انگريز اسان وٽ. Wow vegetable. No vegetable. What is this. اکيون پٽي ڏس. يوئر ڪيڙا ڪاڪا ڪيڙا ڪاڪا يوئر ڪڪڙڪو ڪڪڙڪو. Not your ڪيڙا ڪاڪا ڪيڙا ڪاڪا not your ڪڪڙڪو ڪڪڙڪو هائو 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 ڪتي جو گوشت ٿي کائين ته ڄائين. ابا ڪهڙي بيماري ٿئي؟ ڊاڪٽر صاحب في گهٽ ڪر ته ٻڌايان. نه في گهٽ ڪانه ٿيندي. پوء بيماري پاڻ ڳول وڃ. اڙي خبردار جيڪو ڪجهه اٿئي ٻاهر ڪڍ. اچي هي وٺ. اڙي هي واپس وٺ. مون وٽ بندوق ناهي اڄ بچي وئين. هي وٺ يار تو تي اعتبار آ سڀاڻي بندوق ڏيکاري وڃجانء. اڙي ڀائو ڇا ٿو ڪرين؟ ڏسين نه ٿو چوري ڪيان ٿو گهر ۾ ڪوئي ڪونهي در پٽي وڪڻي ايندس. مون کي گهڻا ڏيندين؟ توکي ڇو ڏيان ڙي محنت مان ڪيان چوري مان ڪيان توکي ڇو ڏيان؟ گهر ته منهنجو آ نه.